اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ جی ناظرین، اساں ایں ٹائم موجود ہیں جناب ساݙے سرائیکی وسیب دے بہت خوبصورت سنگر، خوبصورت انسان جناب شاہد اللہ صاحب دا والد صاحب دا انتقال تھی ڳئے اور انہاں دے اڄ ختم ہئی، اتھاں موجود ہیں۔ سب توں پہلے تے میں دعا گو ہاں کہ اللہ رب العزت شاہد اللہ بھائی دے والد صاحب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے اور انہاں دی قبر تے کروڑاں رحمتاں عطا فرماوے۔ اور اوں توں بعد اساں ڳالھ مہاڑ کرینے شاہد اللہ صاحب نال۔ السلام علیکم جی۔ سب سے پہلے میں جھوک ٹی وی کے چیف صاحب رضوان حسین بھائی، آپ کا بہت شکریہ کہ آپ اپنا قیمتی ٹائم نکال کر میرے گھر تشریف لے کے آئے اور میرے دکھ میں آپ شریک ہوئے۔ اللہ پاک آپ کو سلامت رکھے، ہمیشہ خوش رہیں آپ۔ بہت شکریہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ نہیں شاہد بھائی، کوئی ایسی ڳالھ کائنی جناب، تساں ساݙے سرائیکی وسیب دے لوگ ہو اور تساں سرائیکی خطے دے سفیر ہو، کیونکہ آرٹسٹ جیڑھا ہوندا ہے، او سفیر دی مانند ہوندا ہے۔ اور ساݙا سلوگن ہے وسیب دی آواز، اور اساں ہمیشہ تہاݙے نال کھڑے ہیں۔ جھوک ٹی وی ہمیشہ تہاݙی خوشی، تہاݙے غم دے تہاݙے نال برابر دا شریک ہوسی۔ اور ساݙی کوشش ہوندی ہے کہ ساݙے کولوں کوئی دوست ناراض نہ تھیوے۔ اور اللہ رب العزت، میں آخر تے ایہو کجھ آکھساں کہ اللہ رب العزت تہاکوں صبر جمیل عطا فرماوے اور تہاݙے والد صاحب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ بہت شکریہ، بہت مہربانی، اللہ حافظ۔ انا للہ و انا الیہ راجعون۔ اے شاہد اللہ بھائی دے والد صاحب دی تصویر ہے۔ اور باقی میں تمام دوستاں کوں آکھساں کہ ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، لائک کریسو اور کمنٹس کریسو کہ ساݙے اپݨے سرائیکی وسیب دے خوبصورت فنکار دا۔